نشتگ نہ شتا ہمے چائے پٹے واسطہ۔ ہم سوب بیت نورنڈگ ہلاس نہ باں۔ نیک بسا مرد چاہ ماوا سر درد نہ رو۔ تو آؤ، تو چاہ ماورے نا تئی سر درد نہ رو تی۔ چاہ بوت۔ شر تو چائے آؤ۔ مرچی برو اخبار مخباری با کن بیا۔ ما بائے کئیں۔ تو دعا بکن مرچی منی اخبار با بہ باں۔ تو پریشان مبو۔ نارشت ما کارینگو، شپ شاما ہوں کارینگو تئی واسطہ۔ ماشاءاللہ، تو چوشی کاری بکتی ہوں سک شرا۔ تو من نہ مننے۔ ما وامبرو تی واسطہ دعا کہ ما وترا منی۔ شر دعا کن اخبار مرچی با بہ باں منی۔ اللہ بکن با بہ باتاں۔ شر تو بگوش۔ نارشت واسطہ چی بیاری گوں ما؟ نارشت واسطہ ٹماٹر و بھنڈا و آلو بیار گوں۔ پدا آلو، شپرو آلو، ہر ٹیم آلو۔ دگہ زاناں ترا وش نبی بتکو آلو ءَ؟ انا، آلو وشتریں۔ آلو چپس بنائینے نا۔ چپس مور ترا میدہ ءَ گری۔ چونا چپس ورگا تو؟ تئی میدہ چ بگانتر نبی۔ شریں من روگاں، بلے دعا بکن، شریں اخبار وا بہ۔ برو پر سیرا بیا آتے۔ اللہ میارے۔ ہاں عمران۔ ہاں۔ ترا مزنیں اخبار مخبارے گونی، تو بلکیں حلوائے گو پکوڑے دکانی کشتا، تو گڑا مئے دپا شیرکن نہ کنے؟ تو زانا واد وارتا، تو یہ دپ شیرکن کنگ لوٹی؟ یہ اخبار آنا بائے واسطہ گونا۔ اڑے من انچو مسکرا کنگاں، تو حال کن باریں اخباراں چونیں حال ماں؟ اخبارا درستی دنیا ءِ حال مانا۔ یکی اوں نہ بچتا۔ تو زانا کجا حالا اشکنگ لوٹے؟ منا درستیں حالاں بدے۔ من زانا بی بی سی لندن ءَ یا وش نیوز ءَ ترا درستیں حالاں بدیں۔ اے روچ شپ بی بلے حال ہلاس نہ باں۔ تو ہوں سین کنے، وانگ نزانے، اخبار پوٹواں چارے، اورا کہ گورگی نبی، ناما گوریچے کن۔ من زانا ریڈیو یا ترا ہر روچ کی حالاں گوشداران بباں۔ اچھا من زور پانا، اگاں تو وت وانگ زانے بزو بوانی، تی دپ شیرکن بی، اوادگ دپ۔ اڑے اگاں من دگہ وانگ بزانتیں گڑا من نوکے تل تئی کرا نہ برتگا۔ تو اچو زور دیگا ئے، زانا اخبار اچیں آسیں حالے مانی تئی واسطہ۔ او من یک بزنس مینیں مردمے آں، من لوٹیں کہ اے آلوئے گو پیمازے ریٹ چیچکیں۔ بزو تئی سر با، کم و ناکاما بگوشتیں، پٹرولے گو ڈیزلے ریٹ چنچکیں عالمی مارکیٹا۔ اشانی واسطہ ترا اخباری چارگ نہ لوٹی، اشانی ریٹ واسطہ برو سبزی منڈیا۔ گڑا اے حال نہ چیاں تی دستا پتاتگاں ترا گونا۔ اے پتاتگی منی دستا نانا ورائے۔ تو منی روزگار بو، گڑا اخبار نہ زورے؟ اے نا، جاہلی مکن، وتی رایا گر، منی سرا دردی مدے، برو۔ وا سروا من ٹیم بو۔ چوشیں جاہل کہ نزوری انگا پانگیں۔ ترا چونی حالاں گونا؟ بریں حالاں بدے۔ ہاں، پیداکاں۔ بابا، منی پت، منی نام آلو نئیں، منی نام ہالدیں۔ شما مردم مرچی موقع لوٹے، من دو اخبار باقی، من نام آلو ایں، اخبار درو پا کناں، درو واناں، گڑا درو آلو و ٹماٹر بنڈا، شما درستانی نام آلو و ٹماٹر بنڈا بکنے، شما چونیں مردمے؟ شما گڑا ہمے گپ تلسے، شمارا استاد نیں، شما بے استاد ئے، شما موقع پرستیں مردم ئے۔ او مرچاں مردم موقع لوٹاں، ما ہمے موقع لوٹت۔ منا دے گناہ و قصوری نیست۔ او ترا مایا راست۔ زانے انگا پاد پر دیے، مچ مچا گندے رنگ زوری۔ شر کلاما جت۔ من کجا وترا پس سارینت، کجا چی پستاں۔ ما وتی وشیں سرا دردے دات، مصیبتی بوت، من سرا توک بوت۔ درا برو گت بو، تو مارا مصیبت کتا بو۔ اخباری من نزورے۔ کلام دتے اخبار، برو۔ او شیر ملائی والا، من ترا گوشی او شیر ملائی والا۔ من زاناں شیر ملائی والا یا؟ ما و اخبار والا یا۔ من زانی تو اخبار والا یے۔ گڑا انگت تو میم نہ کنے، زانا چورتگ ئے؟ اے نوں کارے، شرتریں کارے بکن، اے ملک نوں اخبار کئے وانی؟ تو زانا پہ من چونیں کارے بچینتا؟ ما ہرچ کارے کناں اے بوار باں۔ تو کمپنی اگاں پچ کتا بگوش ما کار کناں۔ شر شر، انچو پتاری نہ لوٹی، تو برو تی اخبار بہا کن، منا بخش۔ شر اگاں تو اخبار نہ زورے، منا و کنت مکن۔ شما چونیں انسان ئے؟ نہ گوشے انسان ئے، پورا و نقصان ئے۔ من ہمیشاں ترا سجی یا نہ سجی۔ اے وڑا شما بازینانی دزمادا پروشے۔ اڑے تو برو وتی راہا گر۔ اخباری وانگی شیر نا، بس جست کناں۔ من نشتہ ایران مشگاں وا۔ پیداکیں وا۔ کارے چی گوں؟ ہرچی اللہ بدن۔ مرچی امیدے منی ایر نہیں۔ مرچی ما لٹا وریں۔ یا اخباری ہوں نشو، یا اخباری ہوں بانبو۔ بلے خیر۔ ہلو، سبارگے واسطہ مرچی چی آرتا گوں؟ بنڈا، ٹماٹر، ایدگہ ما آلو۔ کجا بیارے گڑا ترنسنی؟ نبوتا۔ نبوتا؟ گڑا چی نبوتا؟ گڑا تو چی آرتا گوں؟ اخبار، مخبار۔ اخبار؟ ما زانا پسے، دلوتے کہ اخبار ورے؟ ما ترا گوشی زانا اخبار بوار؟ با نہ بوتگاں۔ اگاں با بوتیناں، ما لوگ ءِ واسطہ دگہ نارشت زرتگ آورتا گوں۔ بزور اشاں بوان۔ اشانی چارگا گڑا مئے شد روت۔ من ترا گوشی زانا اشاں بوار، اشاں بزور بہا کن ہمساہگانی لوگا۔ انو اے کوہنیں اخباراں کئے زوری؟ انو ہر یکے نیٹ ءِ دوریں، انو موبائل ءِ دوریں، ہر یکے لوگا نشتہ وتی کاراں پہ موبائل ءِ ذریعہ کنگا ایں۔ تو شی کوہنیں اخباراں برو بہا کن، انو اخبار ءِ دور نہ ایں۔ انٹرنیٹ ءِ دروگاں، اخبار ءِ راستاں۔ تو گڑا وت پرچا بہا نہ کتگاں؟ مردم منا کنت کناں، آلو آلو گوشاں۔ ترا آلو مہ گوشاں، گڑا ترا ٹماٹر بگوشاں؟ تئی ہیال ہوں آنی ہیالاں گوں میچ کن۔ آ منا آلو گوشاں، تو ٹماٹر گوشے۔ تو جنے اگاں دشمن ئے، نوں بس ما اے کار ءَ نہ کناں، ما اخبار بہا نہ کناں۔ ترا ہوں آرام ایں، تو گڑا پدا اے لوگا بیائے۔ تو بکن دیتگاں ہمے دوئیں کلدہ ہمے گدے دوچگی، من دوتکا گد وتی دست سچن پہ سچن کتا، تو ہمے دوئیں کلدار دیتگاں، نوں تو شکے من نندین و آرام کیں ورینی، ترا آرام آئی۔ نوں بو تو منا بددعائی دیئے؟ شر ایں، نوں تو لوگا آرام کن، من ترا کلگی دوا دئیں۔ جنین بس، بس، ہمدا چہ بس گاں۔ بہا کہ نہ بوتگاں، ما ترا کشتو نہ کیں، روزی دیوک اللہ ایں۔ مرچی اگاں نہ بو باندا۔